قناة أبو عمران المباركي تقدم الله سالم الطريقه النصر الدين فارر وبيان فارر الله سبحانه وتعالى يهون دي فارر ولكن الله كي سعد إن تنصر الله ينصركم الله النصر قل لي تعالى نصر فاهم جهون دي الله النصر او بيان برما تاسي دي تمہارا رہو دے انشاءاللہ آرے ندی کے لیے صوت کل فوسائیم انشاءاللہ خاصة برما زنترا سے تارا رہو دے او بيان بیشی مقاط اکل ہے دے دہا دے بیشی فریشانی لاگے خاصة برمر گینو رہو دے این آرتو اگا منشور دہا کی دیندار منشور مشایخ رے شیخ اکل دہا کی شور لاگے کھیلا بولے ہو دے زنترا تولر برما مارے تارا رہو ہو دے زنترا اوڑے تارا رہو ہو دے آئی کی ہو دے تمہارا تولی بچو تکنا گوری آران مابون اندر فردا دیاری تولیونا آران مابون اندر این منشور ظلم اندلور این ہوئی دہا کی کنے شور لاگے کھیلا بولے اونارا دیکھور مقاطع آیت دین برمتو آیت دین فیدولی دی فرد دین آران مابون اکاللہ اببر آن شیخو گرو ہیرار حرمور امام خواب بر دی فریر رب بر آن جوال مارے حوب دے یا شیخ تمہارا برمان مارے فردانائی کی والله شور الله کی فعلا و بیان زیتون مقاطع آیر بکنم مارے اونارا دیکھور فردانائی سبحان اللہ سوری ارحال اصلا گربانی فوریکی ہو گئی اگا میں افوانے لیتے اپوری گار کشد دہانا در سبحان اللہ نیلی باشو تاتولیاری نیلے اتولیاری نیلیتے اتکا ہونکا بیڑائن جائے دوری بولی خدا رے ندو جان سلامت بالا سی ای بار حالت ہوندیلا سبحان اللہ ڈولی ٹولی ہو گئی فردا گام مارے گوڑا فردا تو عرب معبونن تو فردا ہو رہی ہے اللہ کھنگوری نصرت دیبو آر دیدی اللہ دینور دیدی نو دوری دیولے فانسطان واسیون دوری نو فوری دیولے اللہ شریعتور دیدی دیندو دوری نو تے دیولے تو تارا رہو دا دیشن دوری فردا کو جو نا ساخت مارا رو مصیبتو یہ ایک کنا گوری زاگام مارے دننا نسیان دننا نمبال فینو یانا اگر اینگوری دیاری اگر جی سوگین نیلا دیاری خطا ہولے ہونا یالا گوڑا گورم مارے گورم بطور زندیلا فینی نیلے رسطوین ایت اللہ او معبونم برما تاسودین رو دے اللہ نصرت مار اللہ لوچو من ہولی تمہارا ایکن ہم گرو کی اللہ دین اور دوری تاکو شریعت اور دوری تاکو اللہ رکھا توجہ ہوئی جاگوئی اجیا زین ترہ گئے امریکہ تو گئے اکتو گئے تارا زیاری آرار مسلمان اور لکھ فیت پوری بو دینے زیدون بوزا گو فتنہ پوری بو پوری ظالم اترہ دو دے کافر کٹانی بو دے ایر زیاری کسی سنو انہا بو دے سوری امار نوزا اندلا زیاری کی ہوئے کی گوری بجے ایت اللہ او آن مابون انکل برمان مراسی دے تارا رہو دے تمہارا رآت رول مکہ تو رو رکھتا اڑیاری اللہ رکھتا تو جو گوئی اللہ تم آگو اللہ سبحانہ وتعالی تمہارا نصرت دیبو تیدی آن دیدی فاسدتو نمان نفوری آن دیدی زبانتو سیدر بیلی نیلا ریو بہت مقاطع آئیے دے بہت گالالیک پر گو رہے تو یہ اللہ برما تاسی دے تارا رہو دے مابون انکل شندگوری فردا گو رگوئی اللہ سبحانہ وتعالی شریعت اور دوری تاکو اللہ رکھا توجہ ہوئی جاگوئی اللہ تم آگو گوئی انشاءاللہ ان قریب تو اللہ نصرت آجا بگوئی